روکو، ول آہستہ آہستہ چھوڑ ݙیوو۔ ݙو ترے دفعہ ساہ گھن کے ول لمبا ساہ گھنو تے روکو تے درود پاک اندر، زبان بھاویں نال یا اندر پڑھو درود پاک۔ جتنی دیر پڑھسو، ݙو چار دفعہ جیڑھا پاݨی لاوݨ ویلے، جگارے والے، اوں توں بعد چوکیدارے ویلے نندر غلبہ کیتی کھڑی ہے، یا محفل وچ ٻیٹھے ہن تے جیکوں نندر غلبہ کیتی ٻیٹھی ہووے، ہݨ اے فارمولا اے آزماوے چا۔ لمبا ساہ گھنے، لمبا ساہ گھنݨ توں بعد درود شریف ہک دفعہ، ݙو دفعہ پڑھ گھنے، ول جتھاں جیڑھا اوکھا تھیوݨ لڳے، ول آہستہ آہستہ چھوڑ ݙے۔ ول لمبا ساہ گھنے، ول درود پاک پڑھݨ شروع کر ݙیوے، روکے جتھ تک روک سڳدے، اتنے نہ رکائے کہ کہیں ٻئے کوں ہلاوݨا پووے کوٹھی وچ۔ تاں جیکوں آندی پئی نا، تاں اے صرف تھوڑی گفتگو ایں واسطے ہوندی ہے تاکہ محفل تھکے ٻیٹھے ہوئے، میں وی سمجھدا، ماشاءاللہ سارا ݙینہہ دا کم کیتا ہویا ہوندے، لیکن انشاءاللہ درود پاک دے صدقے نا، اے انشاءاللہ نندر ایسا تہاکوں سکون ݙیسی کہ تہاکوں طراوت جئی مل ویسی، او سارے تھکیڑے وی دور تھی ویسن۔ جیویں کہیں کوں ݙیکھݨ نال بندہ آہدے، یار، ایمان نال تیکوں ݙیہدا ڳیاں، تھکیڑے سارے لہہ ڳئے۔ ہیں؟ تے اے تھکیڑے سارے لہسن جیڑھلے اندر لمبا ساہ گھن کے درود پاک پڑھسوں۔ میں گزارش